وسلم عليك يا سيدي يا حبيب الله يا حبيب الله. قرآنك راز ون أمي يتيمن، قرآنك راز ون أمي يتيمن، كرس لبيك أت پٹ شش جهاتن، تمس صد مرحبا أقل سليمس، تمس صد مرحبا أقل سليمس، وچھی قرآن تم سن ذات پاکن. محترم ناظرین السلام علیکم ورحمة الله وبركاته. یہ چھو پروگرام زمزم نات یتمز پیغمبر کائنات صلی اللہ علیہ وسلم ہندس شان اقدسس تم سنس عظیم بارگاہس اندر چھے خراج تحسین تو خراج عقیدت پیش کرنے ایوان ناتیا کلامن ہندس صورت اسمز یتنستام نزول قرآن تعلق چھو نزول قرآن چھو اک انتہائی حرت انگیز تو انقلاب انگیز واقع یس دنیای انسانیت اسمز پیش آو یل صدا گئی اقرا بسم ربک الذی خلق یہ سگر یس برکت واجن گر چھے رحمت واجن گر چھے یہ سو مقام یس عظیم شان مقام چھو یہ سو رات یس قدر واجن تو تقدیر ساز رات چھے یہ سو ریت یس برکت وول تو عظمت وول ریت قرار دن آو نزول قرآن کے سب اما یمس عظمت والس پیغمبرس پیٹ یہ قرآن مقدس نازل گو سو عظمت وول پیغمبر چھو ایسی تمام انسانیت اس مخاطب گست فرماوان خذ القرآن من اربعین قرآن کریو حاصل چون شخصیاتن نش یعنی رسول پاک صلی اللہ علیہ وسلم امن صحابن تربیت فرماوان چھے اخ لش دوی تر ساس حضرت ابو بکر صدیق تا حضرت بلال حبشی تم ساری اس حافظ قرآن تے قرآن خان تے اور قرآن سمجھن وے تے مگر رسول پاک صلی اللہ علیہ وسلم چھو خصوصی چون صحابن ہن ناو حیوان یمن تربیت خاص کر رسول پاک صلی اللہ علیہ وسلم اور فرموک یمن چون نش ہچ زیو قرآن تمن مز چھو عبداللہ ابن مسعود عبی بن قاب سالم مولا ابو حذیفہ بیچے معاذ ابن جبل یم چور صحاب دیت قرار رسول پاک صلی اللہ علیہ وسلم یم چھ قاری القرآن تی عالم قرآن تی یلی اس وچان چھے پیغمبر گئے مخاطب ایک پھر عبی بن قابس اے عبی تلق قرآن پاکش تلاوت کر سون دل شہلیہ سانس دلس واتھا آرام سانن اچھن واتھا آرام سانن گوشن واتھا آرام ام کور عرض یا رسول اللہ یہ قرآن پاک حض جو توہی پیٹ نازل گومت بکت کن کر جسارت توہی بروہ کن تلاوت کرنچ رسول پاک صلی اللہ علیہ وسلم فرموس نا میں چھو خدا سے فرموان چنش بوز بو قرآن عرض کرنس یا رسول اللہ کیا حض خدا سے بن ہوتا میں ناو پیغمبرو فرموس آ بالکل چون ناو تو چون نسب حیث چو خدا سب اعلان کران یا رسول اللہ او بیس نشیشو قرآن بوزان ام پت چو سالم یس رسول پاک صلی اللہ علیہ وسلم بروح یعنی تہن تشریف آوری سبدن بروح مدینہ شریف اسمز مسجد قباس نزدیک نماز ادا کرنا وان عمر فاروق تام عثمان زنورین تام بڑ بڑ عظیم صحابی اس حضرت سالمس اقتدا کران یعنی مقتدی بنت امس پت نماز پران امس متعلق فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم الحمدللہ الذی جعل فی امتی مثلک اے سالم پروردگارن چھس بہ انتہائی خوش قسمت بنومت یت بترس پیٹ تہی ساتھی چھ مے حاصل حالانکہ اگر وچھو امسن خانواد امسن خاندان اوز بینام یوسا غلام اک مگر کت مقام سپٹ واتنو ام قرآن شریفن ام نزول قرآنن ام صاحب قرآنن ولیو امس عظمت ولی صاحب قرآنس گوڑنیچ
أزكي برنامج دل كرو بيش خدمت بكر گزارش آصف محدين سبس تم بوزناون غمگين سبن كلام تهي چوبه سهران هندي سهارايا رسول الله تهي چوبه سهران هندي سهارايا رسول الله تهز وميد أشي سارن شوارايا رسول الله تهز وميد أشي سارن شوارايا رسول الله كريو كرمچي نظر يسكو سگو آباد وسن پیٹھ كريو كرمچي نظر يسكن سگو آباد وسن پیٹھ ذرا اشکنت حویو اخ اشارایا رسول الله ذرا اشکنت حویو اخ اشارایا رسول الله تهز وميد اش سارن چوارایا رسول الله مدینہ گئی تو بے گچ ہو تو بے گچ ہو گچان روزو مدینہ گئی تو بے گچ ہو تو بے گچ ہو گچان روزو زی گچ نس گچن آسن کہاں شمار آیا رسول اللہ زی گچ نس گچن آسن کہاں شمار آیا رسول اللہ تهز وميد أش سارن چوارايا رسول الله مدينة چن يمو چمت تمن كريا بری مولا مدینہ چھن یمو چھمت تمن کریا بری مولا گچھن ایک فری
گچھن دوئی پھری چبارا یا رسول اللہ گچھن ایک پھری گچھن دوئی پھری چبارا یا رسول اللہ تُہنز امید اش سارن چھوارایا رسول اللہ بچھس غمگین غلام اکھ تُہنز حضرت میں عرضی چھم بچھس غمگین غلام اکھ تُہنز حضرت میں عرضی چھم مدینہ یت دل سی ہم قرار آیا رسول اللہ مدینہ یت دل سی ہم قرار آیا رسول اللہ تُہنز امید اش سارن چھوارایا رسول اللہ تُہی چھو بے سہارن ہندی سہارایا رسول اللہ قرآنک وجودی سرن ہن چھ آگر قرآنک وجودی سرن ہن چھ آگر سرن ترجمانی تزانی محمد سرن ترجمانی تزانی محمد تہند اک تبسم چھ تفسیر قرآن تہند یا رسول اللہ تہند اک تبسم چھ تفسیر قرآن امچ رازدانی تزانی محمد تریم صحابی اس رسول پاک صلی اللہ علیہ وسلم کو قرار دیت عالم قرآن اور فرموک امن سون صحابن امن دون ہند میں ذکر کور تریم صحابی فرموک معاذ ابن جبل رضی اللہ تعالی عنہ فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم معاذ اس متعلق امام العلماء یوم القیامہ یاسی قیامت کی دو تمام علماء کرامن ہند امام تک پیشوا بلکہ فرمو ایک پھر رسول پاک صلی اللہ علیہ وسلم قرآن پاک ایک سر چھ امس تیتہ آشکار تیوتا چھو ام قرآن پاک پرمت اور قرآن پاک اسمز گوتا زن سپدمت فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم اعلم امتی بالحلال والحرام معاذ ابن جبل میانی امتک ساری خود بڑ عالم یہ زن اسمز کی کیا چھو حلال کیا چھو حرام یہ چھ پتہ تو خبر معاذ ابن جبلس یس رسول پاک صلی اللہ علیہ وسلم بنو گڑی یمن روان گسن خاطر یمنک گورنر کتکن چھ رسول پاک صلی اللہ علیہ وسلم امس سیت نیران اور کتکن چھ پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم امس سوار پیٹ بہناوان الی عرض کرنس یا رسول اللہ میں نہ سنی یارا بہکن یہ جسارت کرت کہ تو پکیو تُہ نیو تشریف پیدل اور ببہم سوار پیٹ پیغمبر فرموس اے معاذ ژٕ پکھ ژٕ چھُکھ ونکیس خدای سنزِ وتہِ منز چانی امس سواری ہنز یۄس گرد چھِ یہِ چھِ نبی صٲبنہِ خٲطرٕ سعادت اما کُس معاذ ابن جبل عالمِ قرآن تہٕ عالمِ دین ییٚمِس رسول پاک صلی اللہ علیہ وسلمو دشنِس دستہِ مبارکس تھپھ کٔر أتی فرموس معاذ مےٚ چھُ ژےٚ سۭتۍ سٮ۪ٹھاہ محبت اما أمس گٔے عجیب کیفیت أمس لٔگۍ ہیٚکہِ ودنٕکۍ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیٛاہ حظ یہِ چھا پٔزۍ پٲٹھۍ عظیٖم مقام مےٚ حٲصِل گژھان تُہۍ چھُو مےٚ فرماوان تۄہہِ چھُو مےٚ سۭتۍ محبت
اسهز چھ تہ سیت محبت یہ سون ایمان تہ یقین فرموس رسول پاک صلی اللہ علیہ وسلم یہ یقین یہ محبت بنا محکم تہ مضبوط یمہ سیت پرت فرض نماز پت ازین دعا پران یہ دعا ہچنے رسول پاک صلی اللہ علیہ وسلم معاذ ابن جبل ربی اینی علی ذکرک و شکرک و حسن عبادتک یم اس تم تریم صحابی یمن متعلق رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمو یمن نش ہچ زو قران ولیو عظمت ولس پیغمبرس یمس پٹ نزول گو امی قران شریفک دیم ڈل از کی امی پروگرامچ کرو پیش خدمت بکر گزارش محمد امین صاحبس تم بوزناون فاضل صاحبن کلام مہرو مدنی لال گلن مال کرئیو مہروئی مدنی از سال یت چان کلے پیال برئی از سال یت چان کلے پیال برئی شمس روئے بروٹھ کنی فرقان مشان چھو وشمس روئے بروٹھ کنی فرقان مشان چھو ون چشم تھجے سی اچھان سپار پرائی ون چشم تھجے سی اچھان سپار پرائی کسباب گجی اس
ببر لنگس صوت ززر كسباو گجیس ببر لنگس صوت ززر سام کرمیانی دلوك چار نتمی حال مرئیو کرمیانی چار نت امی حال مرئیو نام حل تسکی ناوی ددر وای فتوم خور نامهل تزکیس ناوی ددر وای فتوم امار بریت صدر خنن تار ترئیو تکی ددر وای فتوم خور امار بریت صدر خنن تار ترئیو قرآنچ سلاست چھ لائی سل سبیلچ قرآنچ سلاست چھ لائی سل سبیلچ روانی روانی تزانی محمد چھ لبزن لطافت حرفن ترنم چھ لبزن لطافت حرفن ترنم اثر جاوید دانی تزانی محمد ژورم صحابی یس رسول پاک صلی اللہ علیہ وسلم قرار دیت زی امس عظمت والس نش ہیچو قرآن تکیاز یہ چھ قرآن پاکس مز پور گوت زن سپدمت تم گئی عبداللہ ابن مسعود فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم اکس موقع پیٹھ فرمو سو شخص یس یسان چھ سو تاثیر قرآنک یس نزول قرآنک تاثیر گوس آسن یعنی تم وقتک تاثیر یس یسان چھ پنس وجودس تو پنس دلس فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم تمس پز تتھے کن قرآن پرن ات کن پر عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ یہ عظمت وول صحابی یم گھڑے قریش یعنی مکہ کی پور یم زن جہلا اس یمن سمجھ اس یوان
تم بوزنين قرآن کھڑا گو يلي صحابو ون چھا کان يس يمن قرآن شريف بوزنائي تكيز يم چھ قرآن پاکس مخالف بوزن ورأي اد قاب شريف اسمز برابر مقام ابراهيم از برحقن کھڑا گسد چھو سورة الرحمنش تلاوت کران عبداللہ بن مسعود حالانکہ واریہ مجروح کرک واریہ زخمی کرک مگر فرماوان مچھن قرآن شریف اس یوت مزے تو لطفی زعامت یوتا میں ام ویز آو ولیو امس عظمت ولیس نبیس امس عظمت ولیس پیغمبرس پیٹھ یہ قرآن نازل گو تریم تا اخری ڈھل تا خراج عقیدتو کیے کلام کرو پیش بکر گزارش عامر سہیل صاحبس تم بوزناون جانی سار کشمیری صبن کلام چو دل بے قرار ہی بلا رہی مدینہ چو دل بے قرار ہی بلا رہی مدینہ فلم ون نهاري بلاري مدينة فلم ون نهاري بلاري مدينة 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 سكاشوك دريد مدينة سبقت ستا شوق درد مدينة نصب غدر نمني کہاں گزاری بلاری مدينة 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 مچمٹوت کوتا ونئی پوزب کس چھچم مچم توت کوتا ونئی پوزب کس چھم نبی تاج داری بلاری مدینہ مدينة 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 يدم فت چکاشر گموت سہتا بنی دب پھٹ چھو کشر گموت سہتھا ون وچھنی پی آیا رہی بلا رہی مدینہ مدينة
مدينه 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 رتت امتي از نقش گار نیند رکت امتی از نقش گار نیند چکف رو نگاری بلاری مدینہ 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 NIC प्रस्तुत करता है धनवृद्धि, एक आकर्षक